جی دوستو، السلام علیکم۔ امید کرنا کہ سبھے دوست سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ دوستو، میں تنگ تھی کنے اے کم کیتے می اور مجبوراً اے کم میکوں کرݨا پو ڳیا۔ تے لنک جیڑھا ہے ڈسکرپشن دے وچ موجود ہے، تساں لنک دے اتے کلک کر کے اوں ویڈیو دے اتے پہنچ ویسو۔ اوں ویڈیو کوں ݙیکھسو، اوں چینل کوں ݙیکھسو اور اوں ویڈیو دے وچ میں کیا آکھے۔ میرے دوستو، ایں یوٹیوب چینل دے اتے تقریباً لڳ بھڳ کجھ سبسکرائبر گھٹ 13,000 سبسکرائبر تھیوݨ والا ہے اور محبتاں دوست ہیں کہ 13,000 دوست ساݙے نال یوٹیوب دے اتے جڑے ہن۔ تے جیڑھا میرا پچھلا یوٹیوب چینل ہا، اوندے اتے وی 24 توں 25,000 سبسکرائبر ہن، جیڑھا چینل میرا سسپینڈ تھی ڳئے۔ اور اوندے باوجود میں ہمت نمھی ہریا اور ٻہہ نمھی تھیا، محنت جاری رکھی می۔ الحمدللہ میں ول اے چینل کریئیٹ کیتا، تقریباً 4 مہینے یا 2 مہینے، بلکہ مہینے دے اندر اندر میرے سبسکرائبر پورے تھئے ہن اور ݙیڈھ 2 مہینے دے وچ میرا چینل مونوٹائز تھی ڳیا۔ الحمدللہ میں محنت کیتی ہے، ایں چینل دے اتے وی میں جتنا کما سڳیاں، الحمدللہ میکوں درے ملے اور ایں مہینے دی ارننگ وی میݙی آ چکی ہے۔ میں کڈھویساں، تساں نال ویڈیو شیئر کریساں، لیکن میں جیڑھا نواں چینل کریئیٹ کیتے، اوندی وجہ اے ہے، اے چینل جیڑھا نہیں کہ میݙا سلو تھی ڳئے، جیویں او آہدن سی I D ساݙی لولھی تھی ڳئی ہے، اے ساݙا اکاؤنٹ لولھا تھی ڳیا، ایندے اتے ویوز نہ آندے پئے۔ میں ہک نواں چینل کریئیٹ کیتے، جیندا لنک ڈسکرپشن دے وچ موجود ہے اور میں اوندے تے ویڈیو وی اپلوڈ کر چکاں، ساری کہانی وی ݙسی می کہ ایں یوٹیوب چینل دی اور جیڑھا بݨیندا پیاں اوندی وی ݙسی می۔ اور تساں جیڑھے دوست وی وے ایں یوٹیوب چینل والے، اوں میݙے یوٹیوب چینل دے اتے ویسو، میݙے چینل کوں سبسکرائب کریسو، نال کمنٹ کریسو اور اپݨی رائے دا ضرور اظہار کریسو۔ تے دوستو، ایں چینل دے اتے وی میکوں تقریباً 2، 3 سال دا عرصہ تھیندا پئے، 2 سال تھیندے پوسن، اڈھائی میں کم کریندا پیاں۔ تے کافی دوستیں دیاں محبتاں ملین۔ میں ایں ٹائم رات دا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہا کہ بھئی میں تساں دوستیں کوں آگاہ کر گھناں۔ میں او کل اپݨا یوٹیوب چینل کریئیٹ کیتے، اوندے اتے ہک ویڈیو وی اپلوڈ کر چکاں۔ تے تساں دوست جتنا تھی سڳے اوں یوٹیوب چینل دے اتے ضرور آسو، کیونکہ میݙا جیڑھا ولاگنگ والا سسٹم ہے، جیڑھا ولاگ ہے، میں ہوندے اتے اپلوڈ کریساں، یا میں اوں چینل دے اتے کیا کم کرݨ چاہنداں اور میں نواں چینل کیوں بݨائے، کیڑھی وجہ کنے بݨائے می، اے مکمل تفصیل تہاکوں میں ݙسیساں۔ جیڑھے نویں یوٹیوبر ہن یا پراݨے یوٹیوبر ہن، نویں یوٹیوبریں واسطے وی ڈھڳ فائدہ ہے۔ تے زیادہ تر جیڑھے یوٹیوب چینل بݨائی ودن، یا فیمیل ہن یا میل ہن، انہیں دے واسطے او لازمی ہے، کیونکہ میکوں ایں یوٹیوب دی فیلڈ دے وچ آئے ہوئے تقریباً میں آیا ہمی 2016 کنے، ہݨ 2024 تھیندا پئے۔ تے جیڑھے ویلے میں یوٹیوب دی دنیا دے وچ آیا تے ساکوں اے یقین نہ تھیندا کہ یوٹیوب واقعی پیسے ݙیندے یا نہیں ݙیندا۔ میکوں کوئی نہ یقین ہا۔ میں 1000 سبسکرائبر پورے کیتے، ولا وی میکوں یقین کائنا۔ میں واچ ٹائم کمپلیٹ کیتے، ولا وی میکوں یقین کائنا۔ میرا چینل مونوٹائز تھی ڳئے، ولا وی میکوں یقین کائنا۔ میݙی ارننگ آوݨ شروع تھی ڳئی ہے، ول وی میکوں یقین کائنا ہا۔ جیڑھے ویلے میں بینک دے وچ ڳیاں اور اپݨی ارننگ وصول کیتی نی، میری جیب وچ پیسے آئن، ولا میکوں پتہ لڳے، ولا میکوں یقین ہے جو واقعہ یوٹیوب پیسے ݙیندے۔ لیکن ہݨ وی بعض لوگ ایہو جہے ہن، لیکن ہݨ تاں عام تام تھی ڳئے، نکے نکے ٻچے ٻچے کوں پتہ ہے کہ بھئی یوٹیوب واقعی پیسے ݙیندے۔ جیڑھے ویلے میں یوٹیوب چینل یا فیس بک بݨایا ہا، تاں اتھاں ساݙے ایں علاقے دے وچ، ایں وسیب دے وچ کہیں بندے کوں پتہ کائنا کہ یوٹیوب کیا ہوندے اور فیس بک کیا ہوندے۔ تے الحمدللہ فیس بک دے اتے وی میݙے کوئی 2 لکھ فالوور کمپلیٹ تھیوݨ والے ہن۔ اور ول اوندے بعد میکوں کافی دوست آہدے رہ ڳئے ہن کہ غفار بھائی، توں یوٹیوب چلائی پئی، ٹک ٹاک the ہک نواں ایپ آیا پئے جیکوں ٹک ٹاک آہدن، اوندے اتے بندہ جلدی وائرل تھی ویندے۔ ہوں ویلے ڈیرے ساݙے غازی خان دے وچ ہک توں ݙو بندے جیڑھے وائرل تھئے ودے ہن۔ میں انہاں دا ناں نہیں گھنݨ چاہندا، اگر آکھسو تاں نیکسٹ ویڈیو تک میں ݙس ݙیساں۔ اور میں ہوں ویلے میکوں لوگ آہدے رہ ڳئن، دوست آہدے رہ ڳئن، یار بݨا، بݨا، بݨا۔ میں آکھیا یار چھوڑ، پتہ نہیں وت او کیا تماشا ہے۔ تے ایویں ٻیٹھے ہاسے تے ہک دوست دی بیٹھک دے اتے تے ہوں اپݨا میݙا ٹک ٹاک ڈاؤن لوڈ کر کے میݙی I D بݨا کے اوں سی میکوں آکھیا ویڈیو سٹی جائے۔ ول میں وی ویڈیو سٹیندا رہ ڳیا، سٹیندا رہ ڳیا۔ الحمدللہ او وی ویڈیو میݙیاں وائرل تھئن۔ ٹک ٹاک دے اتے میکوں کافی عزت ملی ہے، حوصلہ افزائی ملی ہے۔ دوستیں محبتاں کیتین۔ تے بہرحال ڳالھ اندے سے موضوع والے پاسے جو میں یوٹیوب چینل کیوں بݨائے اور کیڑھی وجہ کنے بݨائے می، او لنک ڈسکرپشن دے وچ ہے۔ سارے دوست ویسو، او میں پورے ہک موضوع دے نال، پوری ہک تفصیل دے نال، ویڈیو اتھاں لمبی کائنی، ویڈیو صرف کنے صرف 3 منٹ دی ہے، میں شارٹ ویڈیو بݨائی ہے، 3 منٹ دی مختصر ویڈیو کر کے نہیں، میں کہ دوستیں کوں ݙساں، او ویڈیو میں اتھاں اپلوڈ کر ݙتی ہے، لنک ڈسکرپشن دے وچ ہے۔ ول جیڑھے دوست اوں میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، نال تلے کمنٹ وی کریسو، میکوں پتہ لڳ ونڄے کہ میݙے پراݨے چینل کنے آئے کھڑن، تاکہ میں تہاݙی ولا عزت، تہاݙیاں فرمائشاں، تہاݙی حوصلہ افزائی کر سڳاں۔ اے یوٹیوب دے اتے وی میں کم کریساں پیا، اوندے اتے وی کریساں پیا، ٹھیک ہے نا؟ زیادہ فوکس میݙا اوندے پاسے ہوسی۔ اور ولا ایں یوٹیوب چینل دے اتے میکوں ݙساؤ میں کیا چیز اپلوڈ کراں، کیا تساں ݙیکھݨ چاہندو۔ شکریہ دوستو، ملدے سے سویرے والی ویڈیو وچ۔ اللہ نگہبان۔